بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئالدى بىلەن پروگراممىغا كىرىشتىن بۇرۇن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قەدىرلىك قېرىنداشلىرىمغا كۆپتىن كۆپ ئوتلۇق سالام يوللايمەن. ئۇزۇن بىر 7-8 ئايدىن كېيىن تەكرار ئىستىقلال ئېكرانىدا سىلەر بىلەن يۈز كۆرۈشۈپ ئولتۇرۇپتىمىز. بۈگۈن بۇ مۇبارەك كۈندە بىرىنچى قېتىملىق ئىستىقلالدىكى يېڭى بىر پروگراممىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ رەئىسى دوكتور ئاتاۋۇللا شەھيار بىلەن سىلەر بىلەن يۈز كۆرۈشۈپ ئولتۇرۇشۇم مەن ئۈچۈن بىر پەخىر. بۈگۈن مۇشۇ ئۇزۇن مۇشۇ نەچچە ئايلاردىن بۇيان قېرىنداشلارنىڭكى مېنى ئىزدەپ سوراپ، مەيلى ئىجتىمائىي ئۇچۇرلاردا بولسۇن، شەخسىي ئۇچۇرلىرىمغا بولسۇن، كۆڭۈل بۆلۈپ كەلگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. سىلەرنىڭ شۇ دۇئايىڭلار، قوللىشىڭلار بىلەن بىز كۆكلەيمىز. ئىنشائاللا، بۇندىن كېيىن ھەم سىلەرگە، سىلەرنىڭ مەنىۋى جەھەتتىن سىلەرگە خىزمەت بېرىشكە قولىمىزدىن كېلىشىچە ئىستىقلال ئائىلىسى بولۇش سۈپىتىمىز بىلەن داۋام قىلىمىز، ئىنشائاللا. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭكى ماۋزۇسى قۇرۇلغىلى تەخمىنەن 2 يىل جەريانىدا بولغان، 2 يىل بولاي دەپ قالغان، خەلقىمىزگە قۇرۇلغاندىن بۇيان مەنىۋى جەھەتتىن خەلقىمىزگە ناھايىتى كۈچلۈك خىزمەت قىلىپ، قولدىن كەلگەنچە ياخشى خىزمەتلەرنى قىلىپ كېتىۋاتقان شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ھەققىدە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ تەشكىلاتنىڭكى، بۇ بىرلىكنىڭكى بىرىنچى قول باشلىقى، رەئىسى، ھۆرمەتلىك دوكتور ئاتاۋۇللا شەھيار ئەپەندىنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. دوكتور، ئەمدى سىلىنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىز بۇ ئېكران بولسۇن ۋە ياكى بۇ ئېكراندىن باشقا يەردە بولسۇن، سىلىنىڭ يازغان ماقالىلىرىدىن، كىتابلىرىدىن بولسۇن، سىلىنى تونۇيدىغان قېرىنداشلىرىمىز كۆپ. سىلىنى تونۇمايدىغان قېرىنداشلارغا نىسبەتەن بۈگۈن بۇ ئىستىقلال ئېكرانىدىن سىلىنى تېخىمۇ يېقىندىن تونۇش ئۈچۈن قېرىنداشلارنىڭكى ئۆزلىرىنى قىسقىچە بىر تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىلا ئالدى بىلەن. مەن شەرقىي تۈركىستاندا تۇغۇلدۇم ۋە ئۇنىۋېرسىتېت ھاياتىمغا قەدەر، يەنى ياش ۋاقىتلىرىمدا ھەممىسى شەرقىي تۈركىستاندا ئۆتتى. مەيلى قەشقەر، قاغىلىق، كۇچا، شايا، ئۈرۈمچى دېگەندەك ئوخشىمىغان يەرلەردە دىنىي مەدرىسە مائارىپىدا ئوقۇدۇم، يېتىشتىم. شەرقىي تۈركىستاندىن بۇ يەرگە كەلدۇق، 94-يىلدىن بىزلەر، يەنى 95تە تۈركىيەگە كەلدىم. 95تىن بېرى تۈركىيەگە كېلىپ، شەرقىي تۈركىستاندا يېرىم قالغان دىنىي تەلىم-تەربىيە خىزمىتىمىزنى تۈركىيەدە داۋاملاشتۇردۇق ۋە بۇ يەردە ماگىستىر، دوكتورا ئوقۇدۇم. ھەدىس، ئىلمى ھەدىس جەھەتتىن، يەنى سۈننەت، ھەدىس سۈننەت جەھەتتىن 2002-يىلى دوكتورا ئۇنۋانىنى ئالدىم. ۋە ھازىرمۇ ھەدىس ئوقۇتقۇچى بولۇپ، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ بىر ئۇنىۋېرسىتېتىدا ھەدىس ئوقۇتقۇچىسى بولۇپ ئىشلەۋاتىمەن. يەنى ئاساسلىق ھاياتىم بۇ دىنىي ئوقۇشلار بىلەن ئۆتتى دېيەلەيمەن. ئەلبەتتىكى، چەت ئەللەردىكى ئۇنىۋېرسىتېتلارنىڭ ھازىرقى شەرت-شارائىتىغا ئاساسەن، مەلۇم سەۋىيە دىنىي ئىلىمنى ئومۇميۈزلۈك ئوقۇغاندىن كېيىن، مەلۇم جەھەتتىن تەخەسسۇسلىشىشقا توغرا كېلىدۇ. مەنمۇ بۇ جەھەتتىن ھەدىس ئىلمىنى تاللاپ چىققان ۋە ھەدىس سۈننەت بىلەن ئالاقىلىق ھەم ماگىستىر، ھەم دوكتورا تېزا ھازىرلىدىم. ۋە بۇ جەھەتتىن يازغان بىر قانچە تۈرلۈك كىتاب ۋە خەلقئارالىق ژۇرنالدا ئېلان قىلىنغان ماقالىلەر بار. ۋە دەرسلەرمۇ ئاشۇ جەھەتتىن بېرىۋاتىمەن. رەھمەت سىزگە. ئەمدى ماۋزۇلىرىمىزغا قايتىپ كەلسەك، قۇرۇلغاندىن بۇيان بۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى 2016-يىلى 1-ئاينىڭ 15-16- كۈنلىرى تۈركىيەدە، ئىستانبۇلنىڭكى، ئىستانبۇلدا مۇشۇ ئىستانبۇلنى ئاساس قىلغان، تۈركىيەنى ئاساس قىلغان ئالىملارنىڭكى ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن دىنىي ساھەدە يېتىشكەن ئۆلىمالارنىڭكى بىر يەرگە كېلىشى بىلەن قۇرۇلغان بولدى. قۇرۇلغاندىن بۇيان نۇرغۇن خىزمەتلەرنى قىلىپ كېلىۋاتىسىلەر. ئەلۋەتتە، بالدۇر، تېخىمۇ بالدۇر ئۆتكۈزۈشىمىز كېرەكتى، بىرلىكنى تونۇشتۇرۇپ خەلقىمىزگە. ھەر قايسىڭلارنىڭكى كۆپ ئالدىراش بولغانلىقىڭلار سەۋەبلىك بۈگۈن كېچىكىپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن بىز باشتىن باشلىساق، بۇ جەمئىيەتنىڭكى، بۇ بىرلىكنىڭكى قۇرۇلۇشىغا ئاساسلىق سەۋەب بولغان نېمە مەقسەتتە بۇ پىكىر ئوتتۇرىغا قويۇلدى ۋە قانداق خىزمەتلەرنى قىلىپ كېلىۋاتىسىلەر؟ خەلقىمىزگە مەلۇم، شەرقىي تۈركىستانلىقلار بولسۇن، مەيلى باشقا مىللەتلەر بولسۇن، ھەر مىللەت، ھەر خەلق بىللە باراۋەر ياشاۋاتقان بۇ شەھەر ھاياتىدا ھەر جەھەتتىن بىر ئۆزئارا ھەمكارلىشىشقا، مەسىلىلىرىمىزنى، پروبلېمىلىرىمىزنى ئورتاق ھەل قىلىشقا موھتاجىز. بۇ، ئەلۋەتتە، دىنىي جەھەتمۇ بۇندىن خالىي ئەمەس. مەملىكىتىمىزدە بىزنىڭ ھازىرمۇ خەلقىمىز بۇ دىنىي جەھەتتىكى مەيلى تەلىم-تەربىيە بولسۇن، مەيلى ئىبادەتلىرىنى يۈرۈتۈش جەھەتتىن بولسۇن، نۇرغۇن قىيىنچىلىقلارغا دۇچ كېلىۋاتىدۇ. بىزمۇ ئاشۇ قىيىنچىلىقلارنىڭ باسقۇچلىرىنى بېسىپ ئۆتتۇق. ئەمدى تۈركىيەگە كەلگەندىن كېيىن، چەت ئەللەردە نۇرغۇن باشقا، مەيلى مىسىر بولسۇن، مەيلى سەئۇدى ئەرەبىستان، مەيلى پاكىستان، ھەر يەردە نۇرغۇن ئۆلىمالىرىمىز يېتىشىپ چىقتى. بۇلارنىڭ ئوخشىمىغان يەردە خىزمەت قىلىۋاتقان بولسىمۇ، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ھەر كۈنى سانى كۆپىيىۋاتقان، چەت ئەللەردە كۆپىيىۋاتقان شەرقىي تۈركىستانلىقلىرىمىزنىڭ دىنىي مەسىلىلىرىمۇ ئايرىم بىر ھەل قىلىشقا تېگىشلىك مۇھىم خەلقىمىزنىڭ بىر مەسىلىسى بولۇپ ئالدىمىزدا تۇرماقتا. ئەمدى بىز مۇشۇ مەسىلىلەرنى، خەلقىمىزنىڭ دىنىي جەھەتتىكى قىيىنچىلىقلىرىنى، دىنىي جەھەتتىكى زورلۇقلىرىنى ھەل قىلىش ئۈچۈن، شەرقىي تۈركىستانلىق ئۆلىمالىرىنىڭ بىر ئارىدا، بىر يەرگە توپلىنىپ، مەسىلىلەرنى ئورتاق مۇزاكىرە قىلىپ، خەلقىمىزگە دىنىي جەھەتتىن بىرلىك، باراۋەرلىكنى بەرپا قىلىش ئۈچۈن، دىنىي پىكىر بىرلىكىنى ھەل قىلىش ئۈچۈن بۇ جەمئىيەتنى قۇرۇپ چىقتۇق. بۇ جەمئىيەت پەقەت تۈركىيەدىكى ۋە يا تۈركىيەدە ياشاۋاتقان ئۆلىما ۋە يا مۇسۇلمانلار ئۈچۈن ئەمەس. بۇ جەمئىيەت پۈتۈن دۇنيادا، مەيلى ۋەتەننىڭ ئىچىدە، ۋەتەننىڭ سىرتىدا بولسۇن، ياشاۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭ دىنىي ئېھتىياجلىرىغا، مەيلى بۇ دىنىي ئېھتىياجلار ھەر جەھەتتىن، مەيلى ئىبادەت، مەيلى مۇئامىلە، مەيلى ھەر تۈرلۈك بولسۇن، دىنىي ئېتىقادىغا ئالاقىلىق، ئىسلام دىنىغا ئېتىقاد، ئىسلام دىنىغا ئالاقىلىق مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈن ۋە بۇلارغا بىر ياردەمچى بولۇش، بۇلارنىڭ مەسىلىلىرىگە بىر جاۋاب بېرىش ئۈچۈن بۇ جەمئىيەتنى قۇرۇپ چىقتۇق. جەمئىيىتىمىزنىڭ ئاساسلىق قۇرۇلۇشتىكى غايىسى مۇشۇ دېيەلەيمەن. تەبىئىيكى، بۇندىن باشقا جەمئىيىتىمىزنىڭ باشقا مۇھىم غايىلىرىدىن بىر تانىسى داۋاملىق ئېھتىياج ھېس قىلىۋاتقان ئۇيغۇر ئۆلىمالىرىنى، ئۇيغۇر گەنچلىرىنى تەربىيەلەپ چىقىش. بۇ دا بار. تەربىيەلەش دېگىنىمىز ھەر زامان مەكتەپتە تەلىم-تەربىيە ئېلىش بىلەن بولمايدۇ. ئەينى زاماندا جەمئىيەتتە ئۆزئارا مۇناسىۋەت قۇرۇش، ئۆزئارا مۇزاكىرە ئېلىپ بېرىش، ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇش ئارقىلىقمۇ بىر-بىرىمىزدىن جىق ئىستىپادە، پايدىلىنىپ، خەلقىمىزگە تېخىمۇ ياخشى پائالىيەت، تېخىمۇ ياخشى خىزمەتلەر بەرگىلى بولىدۇ. بىز بۇنىمۇ ئەينى زاماندا مەقسەت قىلىپ، بۇ جەمئىيىتىمىزنى قۇرۇپ چىقتۇق دېيەلەيمەن. خوش. دوكتور، ئەمدى قۇرۇلغاندىن بۇيان تا ھازىرغىچە ئەمدى سىلەر ھەر قايسى بىر قانچە خىل بۆلۈم بىلەن خىزمەت قىلىپ كېلىۋاتىسىلەر. سىلەر مۇشۇ جەرياندا بۈگۈنگىچە نېمىنى بەكرەك ھېس قىلغان نەرسە، خەلقىمىزگە قايسى ساھەدىن كۆپرەك بۇلار خىزمەت قىلىش كېرەككەن، قانداق توسالغۇلار، قانداق قىيىنچىلىقلار بارلىقىنى ھېس قىلدىڭلار؟ خەلقىمىزنىڭ دىنىي ئېھتىياجى، دىنىي ئېھتىياج دېگەن ۋاقتىمىزدا، مەلۇم ھەممىمىزگە بىر ئىبادەت جەھەتتىن قانداق ئىبادەتلىرىمىزنى، ئاللاغا قىلىدىغان ئىبادىتىمىزنى قانداق ئېلىپ بېرىش مەسىلىسى بار. بىردە ئېتىقادىي جەھەتتىن ئاللانى تونۇش، پەيغەمبەرنى تونۇش، دىنغا قانداق كۆز قاراش مەسىلىلىرى بار. بۇنى ھەممىمىز ياخشى بىلىمىز. بۇ پۈتۈن دۇنيادا ئورتاق مەسىلىلەر. دىن پەقەت بۇ ئېتىقاد، ئىبادەتتىنلا ئىبارەت ئەمەس. دىن ئەينى زاماندا ئىنسانلار بىلەن ناسىل مۇئامىلە قىلىش، ئىنسانلارنىڭ ھەق ھوقۇقلىرىغا قانداق رىئايە قىلىش مەسىلىلىرى، ئەخلاق ۋە ئاداب ئەخلاقلىرىغا قانداق رىئايە قىلىش مەسىلىلىرىنىمۇ ئۆگىتىدىغان بىر دىن، ئىسلام دىنى. شۇڭلاشقا بىز خەلقىمىزنىڭ ھەر تۈرلۈك، مەيلى ئەدەپ ئەخلاقتىن، مەيلى مۇئامىلەتچىلىك، مەيلى دىنىي ئىشلىرىدىن، مەيلى ئېتىقادىي مەسىلىلەرگىچىلىك ھەممىسىگە بىر جاۋاب بېرىشكە تىرىشچانلىق كۆرسىتىۋاتىمىز. ئەلۋەتتىكى، بىز ھازىرقى سەۋىيەمىز بىلەن پۈتۈن دىنىي مەسىلىلەرنىڭ ھەر قاندىقىغا جاۋاب بېرەلەيمەن، ھەر قاندىقىنى ھەل قىلالايمەن دەيدىغان مۇنداق بىر ئىددىئامىزمۇ يوقكى، بۇ زاتەن دۇنيادا پۈتۈن ئۆلىما ئۆزىنىڭ قابىلىيىتىگە يارىشا، مەلۇماتىغا يارىشا خىزمەت قىلىپ كەلدى. بىزمۇ ئاشۇ جەھەتتىن خىزمەت قىلىۋاتىمىز. مەسىلە شۇ، يەنى خەلقىمىزنىڭ باشقا مىللەتلەردىن ئوخشىمايدىغان تەرىپى، خەلقىمىزنىڭ نۇرغۇن، يەنى بىزنىڭ ئۇيغۇر خەلقى دۇنيادا باشتىن بېرى مەن بىلگەندىن بېرى ساھىبسىز قالغان بىر خەلق. دىنىي جەھەتتىن ساھىبسىز قالغان بىر خەلق، ساھىبى بولمىغان. مەيلى مەملىكەتتە بولسا خىتاينىڭ ئېكسپلۇئاتاتسىيە قىلىشى، ئېزىشى بىلەن دىننى مۇھاپىزە قىلىشقا تىرىشىۋاتقان. چەت ئەللەرگە چىققان ۋاقتىدا چەت ئەللەردە تىل مەسىلىسى، يەنى ھەر كەلگەن چەت ئەللەردىكى كىشىلەرنىڭ تىلىنى چۈشىنىپ كېتەلمەيدۇ. بۇ تىلمۇ ئايرى بىر نەرسە. بۇنى ئۇزۇن سۈرە مەكتەپتە ئوقۇيدۇ ۋە باشقا شەكىلدە بىلگىلى بولىدۇ. پەقەت تىلنى ھەل قىلىش بىلەنمۇ يەنە بەزى ئېھتىياجلارنى ھەل قىلىپ بولمايدۇ. بۇنى ھەممىمىز بىلىمىز. ئاينى زاماندا بىر مەدەنىيەت مەسىلىسىمۇ سۆز قونۇسى. ئۇيغۇر خەلقىنىڭ يىللاردىن بېرىسىدە ئۆزىگە خاس مەدەنىيىتى بولغان بىر مىللەت. ئەمدى مۇشۇ جەھەتتىن ئومۇميۈزلۈك ئېلىپ ئېيتقان ۋاقتىدا ئۇيغۇر خەلقىمىزنىڭ دىنىي ئېھتىياجلىرىمۇ چەت ئەللەردىكى مۇسۇلمانلاردىن يەنە ئايرىم، ئۇلارغا ئوخشىمايدىغان بەزى دىنىي جاۋابلارنى گېرەكلىك قىلىدىغان، يەنى دىنىي جاۋابلار بېرىشكە تېگىشلىك مەسىلىلەرىمىزمۇ بولغاچقا، بىز بۇ ئۆلىمالار بىرلىكى داۋاملىق بىر يەرگە توپلىشىش ئارقىلىق يىلدا بىر قانچە قېتىم، يىلدا ئىككى قېتىم يىغىن ئېلىپ بارىمىز. بۇ يىغىنلاردا مۇشۇ خەلقىمىزنىڭ ئېھتىياجى قانداق، قانداق جاۋاب بېرەلەيمىز، قانداق قىلغان ۋاقىتتا خەلقىمىزنى توغرا دىنغا، توغرا بولغان مەلۇماتلارنى تەمىنلىيەلەيمىز دېگەندەك مەسىلىلەر ئۈستىدە مۇزاكىرە ئېلىپ بېرىۋاتىمىز. ھەم بۇ جەرياندا، ئەلۋەتتە، خەلقىمىزنىڭ بىزدىن سورايدىغىنى جىق. بىز باشتا يېڭى قۇرۇلغان ۋاقتىدا بىراز خەلقىمىزنىڭ بۇ قۇرۇلۇشقا، بۇ جەمئىيەتكە ئىشىنىشى، بۇ جەمئىيەتنى ھىمايە قىلىشى، بۇ جەمئىيەتنى قوللىشى ھەققىدە چابىلار، يەنى غەيرەت كۆرسەتتۇق. بۇمۇ خەلقىمىز بىلەن تېخىمۇ بەك ياخشى بىر مۇناسىۋەت ئورناتتۇق. ئەلھەمدۇلىللا، ھازىر خەلقىمىزدىن ھەر تۈرلۈك كەلگەن مەسىلىلەر، مەيلى ئائىلە مۇناسىۋىتى، مەيلى ئىقتىسادىي مۇناسىۋەت، مەيلى ئىبادەت، مەيلى ھەر تۈرلۈك ئىشلاردا بىزگە سورىلىۋاتىدۇ. مەسىلىلەرنى بەزەن قارىمۇ قارشى سۆزلىشىپ ھەل قىلىۋاتىمىز، بەزەن يېزىپ ھەل قىلىۋاتىمىز دېگەندەك، يەنى ھەر تۈرلۈك ئىجتىمائىي مەسىلىلەرگە، دىنىي مەسىلىلەرگە جاۋاب بېرىشكە تىرىشىۋاتىمىز. بۇ مەسىلىلەر ئىچەرىسىندە ئەلۋەتتە بۇنى بۇ يەردە ساناپ تۈگەتكۈسىز جىق مەسىلىلەر بار. سىياسىي مەسىلىلەرمۇ يوق ئەمەس. يەنى دۈشمەنگە قانداق مۇئامىلە قىلىش، دوستقا قانداق مۇئامىلە قىلىش، قايسىنى دوست، قايسىنى دۈشمەن، قايسىنى توغرا، قايسىنى خاتا تەھلىل قىلىش مەسىلىلىرىدىمۇ خەلقىمىزنىڭ، يەنى دىنىي جەھەتتىن قاراش. چۈنكى بۇ دىنىي جەھەتتىن قاراش دېگىنىمىزدە مەسىلە مۇنداق چۈشىنىشىمىز لازىم. يەنى دىن دېگەن پەقەتلا ئىبادەت ئىشىغا قارايدۇ، قالغان ئىشقا ئارىلىشىدۇ مەسىلە ئەمەس. ئەسلى دىنگە قانچىلىك بىز ئۆزىمىزنى يېقىن ھېس ئېتىشىمىزگە باغلىق. توغرا. دىنگە قانچىلىك ئۆزىمىزنى يېقىن ھېس ئەتكەن ۋاقتىدا ھەر بىر مەسىلىمىز ئۈستىدە جانابى ئاللا مەندىن نېمىنى كۈتۈۋاتىدۇ؟ پەيغەمبەر ماڭا، بىزگە نېمىنى ئۆگەتتى؟ مەن قايسى سەۋىيەدە تۇرۇۋاتىمەن؟ ھېسابىنى، كىتابىنى قىلغان ۋاقتىمىزدا ئەسلىدە جىق مەسىلىمىز دىنىي جەھەتكە باغلىق بولىدۇ. بۇ خەلقىمىزنىڭ بۇ ئېتىقادىغا ماسلىشىپ، بىزگە بولغان ئېھتىياجىمۇ مۇشۇ شەكىلدە داۋاملىشىۋاتىدۇ. شۇڭا بەزى ھېچ بىز بىلەن تېخى بۇ جەھەتتىن بىر پىكرى ۋە يا باشقا جەھەتتىن مۇناسىۋەت قۇرمىغان خەلقلىرىمىزمۇ بار. يوق ئەمەس. بۇ ئاستا-ئاستا بولىدۇ. بىز قولىمىزدىن كېلىشىچە، كۈچىمىزنىڭ يېتىشىچە، ئىمكانىمىزنىڭ يار بەرگەن ئۆلچىدە خەلقىمىزگە دىنىي جەھەتتىن ياردەمچى بولۇشقا تىرىشىۋاتىمىز. خوش. دوكتور، مۇشۇ دىنىي مەسىلىلەر ھەقىقەتەن، يەنى خەلقىمىز تا ئىسلامنى قوبۇل قىلغاندىن تارتىپ بۈگۈنگە كەلگۈچە ئىنتايىن مۇھىم بولۇپ كېلىۋاتقان، خەلقىمىزنىڭ ھاياتىدىن قان گۆشتەك سىڭىپ كەتكەن، ھېچ ئايرىلالمايدىغان بىر مەسىلە. ھەر بىر ھاياتىمىزنىڭ ھەر قانداق بىر باسقۇچىدا ئالدىمىزغا ئۇچراپ تۇرىدىغان، بىلىشكە تېگىشلىك بولغان مەسىلىلەر ئالدىمىزغا چىقىپ تۇرىدىغان، يېڭى-يېڭىدىن مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىپ تۇرىدىغان مەسىلىلەر ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئۆلىمالار بىرلىكىدەك خەلقنى دىنىي جەھەتتىن ئاساسلىق بىر تەرەپكە يېتەكلەپ مېڭىش خىزمىتىنى ئۈستىگە ئالغان بىر جەمئىيەتنىڭكى، ئەلۋەتتە، ئۆلىمالارنى سىلەر قوبۇل قىلىش، قايسى سەۋىيەدىكى ئۆلىمالارنى تەلەپ قىلىپ قوبۇل قىلىۋاتىسىلەر؟ ۋە شۇنداقلا بۇ يەرگە ھازىرقى، بولۇپمۇ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىگە قارىساق، ھەر خىل ئىنسانلار ھەر خىل نەرسىدە، پۈتۈنلەي ھەممە نەرسىنى، دىننى ئوقۇمىغانلارمۇ سۆزلەۋاتقان، ئوقۇغانلارمۇ سۆزلەۋاتقان، ئاشۇنداق بىر قالايمىقانچىلىق ئىچىدە ئەھۋاللارنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز ئەمدى. شۇڭا بۇ ئېكراندىن ھەم ئۆزۈڭلارنىڭكى قايسى تۈردىكى ئۆلىمالارنىڭ، ئالىملارنىڭ دىننى، خەلققە دىننى يەتكۈزۈش سالاھىيىتى بار دەپ قارايسىلەر؟ چۈنكى خەلققە دىننى يەتكۈزۈش ئاساسلىق بىر ئورگان بولۇش سۈپىتىڭلار بىلەن ۋە شۇنداقلا خەلقىمىزگە قانداق تەۋسىيەلىرىڭلار بار؟ دىننى كىملەردىن ئېلىش كېرەك؟ قانداق كىشىلەرگە ئەگىشىش كېرەك خەلقىمىز؟ دىنىي جەھەتمۇ، يەنى ھازىر خەلقىمىزنىڭ ۋە خەلقئارادىكى بۇ چەت ئەللەردىكى ھۆر ياشاۋاتقان مىللەتلەرنىڭ كۆز قارىشىدىمۇ دىنمۇ ئاينى زاماندا بىر، يەنى كەسىپ. خوش. يەنى دىنىي جەھەتتىن بىر كەسىپ، يەنى دىن بىلەن مەشغۇل بولغانلار، دىن ئوقۇغانلار، ئۇمۇ بىر، يەنى ئىختىساسلىشىش، مۇتەخەسسىسلىشىش بىر ئالان، يەنى بىر ساھە. ساھەدە. ھە، بىر ساھە. شۇنداق بولغاچقا، بىز ئۆلىمالار بىرلىكىنى قۇرغان ۋاقتىمىزدا ئورتاق قوبۇل قىلغان پروگراممىمىزدا ئۆلىمالار بىرلىكىگە ئەڭ ئاز چەت ئەللەردە بىر دىنىي فاكۇلتېتنى، يەنى بىر دىنىي ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرگەن ۋە ئۇندىن دىپلوما ئالغان، شاھادەت ئالغان، يەنى دىنىي جەھەتتىن خەلققە دىننى ئاڭلىتالايدىغان بىر قابىلىيەتكە ئىگە كىشىلەرنى مۇشۇ ئۆلىمالار بىرلىكىگە ئەزا قىلىشقا تىرىشىۋاتىمىز. زاتەن پۈتۈن ئۆلىمالار بىرلىكىگە مەن داھىل، ھەممەيلەن ئۆزىمىز ئىلتىماس قىلىپ، بۇ يەرگە ئەزا بولدۇق، كىردۇق ۋە بۇ ئەزا بولىدىغان كىشىلەر ئەڭ ئاز ئىككى دانە بىزنىڭ ئۆلىما بىرلىكىدىن ئۇ كىشىلەرنى ياخشى تونۇيدىغان، كېلىپ چىقىشىنى، نەدىن ئوقۇغان سەۋىيەسىنى تونۇيدىغان ۋە ئاينى زاماندا پۈتتۈرگەن مەكتىۋى، قەيەردىن پۈتتۈرگەن دېگەندەك، مۇشۇ مەلۇماتلارنى ئالغاندىن كېيىن ئەزا قىلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز خەلقىمىزگە شۇنى ئوچۇق ئېيتالايمىزكى، زاتەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا قارايدىغان بولساق، بىر ساھەدە ئىختىساس، يەنى بىر ساھەدە مۇتەخەسسىس بولغان كىشىلەر ئەڭ تۆۋىنى ئۇنىۋېرسىتېت پۈتتۈرگەن سەۋىيەدىن باشلايدۇ. ئۇنىۋېرسىتېت پۈتتۈرۈپ بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئۈستى ماگىستىر، دوكتورا ۋە دوكتورا ئاشتى پروگراممىلىرى بىلەن داۋام قىلىدۇ. بىزنىڭ بۇ يەردىكى ئاساس ئالغان ئۆلچىمىمىز مۇشۇ. دىنىي جەھەتتىن بىر ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرگەن، يەنى بۇ دىنىي ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرگەنلەر ئاساسىي جەھەتتىن قۇرئانى كەرىمنى چۈشىنەلەيدىغان، ھەدىسلەرنى چۈشىنەلەيدىغان ۋە دىننىڭ ئاساسلىرىنى، يەنى ئاساس پىرىنسىپلىرىنى ياخشى ھەم چۈشىنەلەيدىغان، ھەم خەلققە ئاڭلىتالايدىغان بىر سەۋىيەدە بولىدۇ. بىزمۇ ئۆلىمالارنى مۇشۇ سەۋىيەگە ئاساسەن بۇ يەرگە قوبۇل قىلىپ كېلىۋاتىمىز. تەبىئىي، بەزى ئۆلىمالىرىمىز باركى، مەملىكىتىمىزدە ياخشى يېتىشكەن، تەربىيەلەنگەن بولسىمۇ، خەلقىمىزگە نۇرغۇن جەھەتتىن ئىرشاد پائالىيىتى ئېلىپ بارغان بولسىمۇ، چەت ئەللەردە چىقىپ، بۇ دىپلوم ئېلىش پۇرسىتىگە ئىگە بولمىغان ئۆلىمالىرىمىزمۇ بار. بىز بۇلارغىمۇ ئىشىكنى ئېتىۋەتمىدۇق، بۇلارنىمۇ مەلۇم ئۆلچىدە، يەنى مەلۇم بىر سەۋىيەنى ئاساس قىلىپ قوبۇل قىلىۋاتىمىز. يەنى خەلقىمىزگە شۇنى ئوچۇق دېيەلەيمەنكى، بىزنىڭ ئۆلىما بىرلىكىمىزنىڭ ھەر بىر ئەزاسى مۇشۇ دىننى خەلققە ياخشى ئاڭلىتالىغۇدەك بىر سەۋىيەگە ئىگە ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويماقچى. ئەمما بۇ دېگەنلىك ئەمەسكى، پۈتۈن ئۆلىما بىرلىكىدىكى ئۆلىمالار ھەممىسى ئاينى كۆز قاراشتا، ئاينى دىنىي كۆز قاراشقا ئىگە كىشىلەر دەپ قارىمايمىز. ئەلۋەتتە، دىنمۇ ھەر خىل كۆز قاراشلارنى قوبۇل قىلالايدىغان بىر دىن. بۇنى ھەممىمىز ياخشى بىلىمىز. ئۇ يۈزدىن نۇرغۇن مەزھەپلەر بار. بىز ئۆلىما بىرلىكىدىكى قېرىنداشلار ئەھلى سۈننە ۋەل جامائە كۆز قارىشىنى، مەزھىپىنى، يەنى بۇنىڭ يولىنى ئاساس قىلغان، دىننى خەلقىمىزگە ياخشى ئاڭلىتالايدىغان سەۋىيەگە ئىگە ئۆلىمالاردىن تەركىب تاپقان بىزنىڭ ئەزالىرىمىز مۇشۇنداق ئۆلىمالار. شۇنىڭ ئۈچۈن ئۆلىمالار بىرلىكىنىڭ ھەر بىر ئەزاسىغا خەلقىمىز ئىشىنىپ، مەسىلىلىرىنى سورىسا بولىدۇ. بىز مەسىلىلەرنىڭ ھەممىنى پۈتۈن ئۆلىمالىرىمىزغا بىرگە بىر ئۆزىگە قويۇپ قويمىدۇق. بىز بۇ يەردە بىر گۇرۇپپىلار ھالىندە مەسىلىلەرنى، پروبلېمىلارنى ھەل قىلىشقا تىرىشىۋاتىمىز. مەسىلەن، بۇ گۇرۇپپىلار پەتىۋا گۇرۇپپى، ئاندىن كېيىن مەسىلىلەرنى ھەل قىلىشقا تېگىشلىك. دەۋەت گۇرۇپپى، خەلقلەرگە دىنىي دەۋەت قىلىدىغان. تەشۋىقات گۇرۇپپى، بۇ تەشۋىقات گۇرۇپپىدا ھەر تۈرلۈك مۇشۇ مېدىيا ۋە يا باشقا كىتاب، ژۇرنال دېگەندەك يېزىش پائالىيىتى بىلەن. خوش. ئۇندىن باشقا تەلىم-تەربىيە گۇرۇپپى، بۇ ئىشتە خەلقىمىزگە، بالىلىرىمىزغا دىننى قانداق ئۆگىتىمىز، قانداق ۋاقىتتا ياخشى ئۆگەتكىلى بولىدۇ دېگەندەك ساھەلەردە ئىزدىنىۋاتىمىز. بۇ ئىزدىنىشىمىز، ئەلۋەتتە، بىز يېڭى قۇرۇلغان بىر جەمئىيەت بولغانلىقىمىز ئۈچۈن، كۈندىن-كۈنگە تەرەققىي قىلىپ كېلىۋاتىدۇ. باشلانغۇچتىلا ھەممە نەرسە مۇكەممەل بولۇپ كەتمەيدۇ. خەلقىمىزمۇ بۇنىڭغا سەۋرچانلىق بىلەن تەقىب قىلىشىنى، يەنى بۇنىڭ ئەگىشىپ مېڭىشىنى تەلەپ قىلىمىز بۇ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا. يەنى ئاساسىي جەھەتتىن ئالغان ۋاقىتتا خەلقىمىز ئۆلىمالار بىرلىكىگە ئىشەنگەن ۋاقتىمىزدا، دىنىي جەھەتتىن خاتالاشقان بولمايدۇ دەپ قارايمەن. چۈنكى ھەر مىللەتنىڭ ئۆزىنىڭ ئىچىدىن چىققان ئۆلىماسى بولىدۇ. بۇ ئۆلىما ئۇ مىللەتنىڭ ئىچىدىكى پروبلېمىنى، ئۇ مىللەتتىكى ئىچىدىكى خەلقلەرنىڭ ئېڭىدىكى مەسىلىلەرنى ياخشى چۈشىنەلەيدىغان كىشىلەر بولىدۇ. بىزنىڭ ئۆلىمالىرىمىزمۇ ئۇيغۇر ئىچىدىن چىققان، ھەممىسى ئۇيغۇر بولمىغان ئۆلىمامىز يوق بىزنىڭكى. تۈركىيەدىن ھەرقانداق پروفېسسور بولۇپ كەتسۇن، بىز ئۇلارنى بۇ يەرگە ئەزا قىلىپ ئالمىدۇق. شۇنداق تەلەپمۇ بولدى بولمىسا. ئەمما بىز مۇشۇ ئۇيغۇر مەسىلىلەرنى بىلىدىغان، ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن چىققان ئۆلىما بولسۇن دېدۇق ۋە شۇ بويىچە ھەرىكەت قىلىۋاتىمىز. شۇڭا ئۆلىما بىرلىكىدە بۇ بىرلىككە لايىق بولمىغان، بۇ بىرلىكنىڭ سەۋىيەسىنىڭ ئالتىندا قالغان ھېچبىر ئۆلىمامىز يوق. بىز مۇشۇلارنى دىققەت قىلىۋاتىمىز. خوش، خوش. دوكتور، ئەمدى قۇرۇلغاندىن تارتىپ، سىلىمۇ سۆزلەپ ئۆتكەندەك، ھەر قايسى بىر قانچە بۆلۈملەرگە ئايرىلغان شەكىلدە خىزمەت قىلىپ كېلىۋاتىسىلەر. ئەلۋەتتە، سىلەرنى تور بېتىڭلاردىن تەقىب قىلىپ كېلىۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى كۈندىن-كۈنگە كۈچىيىپ مېڭىۋاتقانلىقىڭلارنى ھېس قىلدى ئەمدى. ھەر قايسى خەلقئارالىق ئىسلام تەشكىلاتلىرىغا ئەزا بولۇپ، كۈندىن-كۈنگە ئۆزۈڭلارنىڭ كۈچىنى كۆپەيتىۋاتىسىلەر. ئەلۋەتتە، بۇنىڭمۇ باشتا سىلەر سۆزلەپ ئۆتكەندەك، ۋەتىنىمىزدە پۈتۈن دىن دەيدىغان يوچۇق، ھەتتا دىندىنمۇ ئۆتۈپ، ھازىر ھەتتا مىللىي ئۆرپ-ئادەتلىرىمىزگىچە يوقىتىشقا تىرىشىۋاتقان خىتاينىڭ كۆزىگە قادالغان مىخ بولۇشى، ئەلۋەتتە، بۇنداق بىر تەشكىلاتنىڭكى بۇ ئەڭ ئەقەللىي بىر ئىش ئەمدى. بۇ جەرياندا سىلەر قانداق بىر توسالغۇلارغا ئۇچرىدىڭلارمۇ؟ ھازىر ئۇچراۋاتامسىلەر ياكى بۇ ھەقتە؟ چەت ئەللەردە جەمئىيەت قۇرۇش دېگەندىكىنلا بۇ جەمئىيەتلەر ئاساسىي جەھەتتىن بىر سىياسىي كۆز قاراش بىلەن بىر كاللىمىزدا ئاشۇنداق بىر ئاڭ پەيدا قىلىدۇ. خوش. ئۆلىمالار بىرلىكى، ئەلۋەتتە، دىنىي مەسىلىلەرنى ئاساس قىلغان بىر بىرلىك. بۇنى خەلقىمىز بۇنى مۇنداق، شۇنداق چۈشىنىشى كېرەك. يەنى دىنمۇ خەلقىمىزنىڭ بىر پارچىسى، ھاياتىنىڭ بىر پارچىسى. يەنى ئۇيغۇر خەلقى يىللاردىن بېرى، يۈز يىللاردىن بېرى ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىۋاتقان بىر خەلق. بۇنى ھېچكىم بۇنىڭدىن ئايرىپ قارىيالمايدۇ. مەيلى بۇنى مىللىيەتچىلىك ئاچىسىدىن قارايلى، مەيلى ئۈممەتچىلىك ئاچىسىدىن قارايلى، قايسى تەرەپتىن قارىساق قارايلى، ئۇيغۇر خەلقىنىڭ بىر پارچىسى، خۇددى تىلىغا ئوخشاش، ئۆرپ-ئادىتىگە ئوخشاش، دىنىمۇ ئۇيغۇر خەلقىنىڭ ئايرىلماس بىر پۈتۈنلۈكى، بىر پارچىسى. ئەلۋەتتىكى، بىز جەمئىيەت پائالىيەت ئېلىپ بارغان ۋاقتىدا بىر جەمئىيەت خەلقنىڭ، يەنى مىللەتنىڭ پۈتۈن ئېھتىياجىنىڭ ھەممىسىنى قامداپ بولالمايدۇ. ئەمدى بىز مۇشۇ نۇقتىئىنەزەرنى ئاساس قىلىپ، مۇشۇ خەلقىمىزنىڭ دىنىي جەھەتتىكى ئېھتىياجىنى قامداشقا، بۇنى بىرىنچى ئالدىنقى قاتاردىكى ۋەزىپىمىز دەپ قاراپ كەلدۇق. ئەمدى بۇنى ئىجرا قىلىدىغان، قىلىش جەريانىدا، ئەلۋەتتە دۇنيادا باشقا مىللەتلەرنىڭمۇ ئۆلىمالار بىرلىكى بار. دۇنيا ئۆلىمالار بىرلىكى بار. باشقا ئىراق ۋە باشقا يەنە ئەرەبلەرنىڭكىمۇ، تۈركىيەدىمۇ بەك جىق ئۆلىمالار بىرلىك جەمئىيەتلىرى بار. بۇ جەمئىيەتلەر بىلەنمۇ بىز بەزىلىرىگە ئەزا بولدۇق، بەزىلىرى بىلەن پىكىر ئالىش-بېرىش قىلىۋاتىمىز. بۇلار بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىۋاتىمىز. ئەمدى بۇلار بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىشىمىزنىڭ بىر، ئۇيغۇر مۇسۇلمانلىرىمۇ دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ بىر پارچىسى بولۇش نەزەرىيىسىگە ئاساسەن، بىردە دۇنيا ئۆلىمالىرىنىڭ، مۇسۇلمان ئالىملىرىنىڭ بەزى تەجرىبە ساۋاقلىرىنى يەكۈنلەش، ئۇلاردىن ئۆگىنىشكە تېگىشلىك ئىشلار ۋە باشقا ئىمكانلار دېگەندەك ھەر تۈرلۈك ئېھتىياجلارنى نەزەرگە ئېلىپ، دىققەتكە ئېلىپ، بىز ئۇلار بىلەنمۇ ئورتاق ھەرىكەت قىلىشقا تىرىشىۋاتىمىز. بۇ شۇ دېمەك ئەمەسكى، يەنى بىز ئەلۋەتتە خەلقىمىزنىڭ باشقا سىياسىي ۋە يا زۇلۇمغا ئۇچراۋاتقان خەلقىمىزنىڭ باشقا پائالىيەتلىرىگە پەرۋا قىلمايمىز دېگەنلىك ئەمەس. بىز ئۇلارنى يەنە باشقا جەمئىيەتلەرنىڭ ئالتىندا، يېتەكچىلىكى ئالتىندا يۈرۈتۈۋاتىمىز. ئەمما ئۆلىما بىرلىكى پەقەتلا ئۆلىمالاردىن تەركىب تاپقان بىر بىرلىك بولغاچقا، بۇ ئۆلىما بىرلىكىنىڭ ئەزالىرى تا ياۋروپادىن تارتىپ، ئوتتۇرا ئاسىيا ۋە نېمىگىچىلىك، يەنى ئاۋسترالىيەگىچىلىك داۋام قىلغان بىر جۇغراپىيەدە بولغاچقا، بىز بۇلار بىلەن ھەر 6 ئايدا بىر يىغىن، سۆھبەت، شورا ئۆتكۈزۈۋاتىمىز ۋە قالغان ۋاقىتلاردا داۋاملىق بىرگە بولالمايۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن خىزمەتلەرنى تەقسىم قىلىۋېلىپ، ئاشۇ خىزمەت تەقسىم قىلىنىۋالغان خىزمەتلەر ئاساسىدا خىزمەت بېرىۋاتىمىز. شۇڭا بۇنىمۇ بىز ئۆزىمىزنىڭ پىرىنسىپلىرىگە، ئۆزىمىزنىڭ نىزامنامىسىغا ئۇيغۇن بىر شەكىلدە باشقا جەمئىيەتلەر بىلەن، مەيلى ئۇ جەمئىيەتلەر ئۆلىما بىرلىكى ئالتىندىكى جەمئىيەت بولسۇن، مەيلى ئۆزىمىزنىڭ ئۇيغۇرلارنىڭ قۇرغان سىياسىي ۋە يا ھەمكارلىق مەدەنىيەت جەمئىيەتلىرى بولسۇن، بۇلار بىلەنمۇ مەلۇم ئۆلچىدە ئىشبىرلىكى ۋە ئۇلار بىلەن ھەمكارلىشىپ كېلىۋاتىمىز. ۋاقىپلار بىلەن ھەمكارلىشىۋاتىمىز. مەسىلەن، ساتۇق بۇراخان ۋاقىپ بىلەن، بۇ ئۆزەللىكلە تۈركىيەدە ئوقۇۋاتقان ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىڭ ھەر تۈرلۈك ئېھتىياجلىرى ۋە ھەر تۈرلۈك ئۇلارغا ياردەمچى بولىدىغان مەسىلىلەردە ئۇلار بىلەن ھەمكارلىشىۋاتىمىز. بۇندىن باشقىمۇ يەنە ۋاقىپ ۋە جەمئىيەتلەر بىلەن ئالاقىلىشىپ، بىزمۇ ئۆزىمىزنىڭ رولىنى جارى قىلدۇرۇشقا تىرىشىۋاتىمىز. ئەلبەتتە، ئۆلىما بىرلىكى قۇرۇلدى. بۇ جەرياندا خەلقىمىزنىڭمۇ ھەر تۈرلۈك بۇنىڭغا پوزىتسىيىسى، كۆز قاراشلىرى بولدى. مەن خەلقىمىزگە شۇنى دېمەكچى، بىز ئۆلىما بىرلىكى جىق خىزمەت قىلىپ، بىر يەرلىككە يېتىش ۋە يا ھەممە نەرسىنىڭ ئۈستىدە تۇرۇش ۋە يا بىر ئۆزىمىزنى كۆرسىتىش ۋە يا نېمە دېسەك دەيلى، ھەرقانداق بىر دۇنيەۋى غەرەز، دۇنيەۋى بىر مەقسەت بىلەن قۇرۇلغان بىر جەمئىيەت ئەمەس. خەلقىمىز شۇنى بىلسۇنكى، بىزنىڭ ئۆلىمالىرىمىزنىڭ ھەممىسى بۇ دىننى ياخشى ئوقۇغان، بۇ دىننى قانداق ئىجرا قىلغان ۋاقىتتا توغرا ئىجرا قىلغىلى بولىدىغانلىقىنى بىلىدىغان كىشىلەردىن تەركىب تاپىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ دىنىمىز ئەلبەتتە ساماۋىي بىر دىندۇر. ساماۋىي بىر دىن بولغانلىقى ئۈچۈن خەلقىمىزنىڭ دىنىي مەسىلىلەردە ئۆلىمالارنى تىڭشىشى، ئۆلىمالارغا قۇلاق سېلىشىنى تەۋسىيە قىلىمەن. ئەمدى دۇنياۋى ئىش، دۇنيا ئىشلىرىدا بەزەن بولىدۇ، بىر-بىرىمىزگە ئىشلىرىمىزغا ئارىلىشىش بولىدۇ، مۇداخىلە بولىدۇ، پىكىرلىرىمىزنى بېرىمىز. ھەم سوتسىيال مېدىيادىمۇ كۆرىمىز، بەزەن ھەممە كىشىلەر ئۆزى بىلگەنچە ئايەتلىرىنى، ھەدىسلىرىنى پايلىشىپ، بىر-بىرسى بىلەن ئورتاقلىشىپ، دىنىي مەسىلىلەرنىمۇ خەلقنىڭ پىكىرلىرىنى تەسىر ئالتىغا ئېلىش ئۈچۈن تىرىشىۋاتقان كىشىلەرنى كۆرۈۋاتىمىز. ئەمما مېنىڭ تەۋسىيەم شۇ، قېرىنداشلار، بولۇپمۇ دىنىي مەسىلىلەردە بىز ئۆزىمىز بىلمىگەن ئىشلارنى، تۈركچە بۇرنىمىزنى سوقمايلى دەيدۇ. بىلمىگەن ئىشلارنى ئۆلىماغا ھاۋالە قىلايلى ۋە ئۇلار ھەل قىلسۇن دەيمەن. چۈنكى بۇ بىزنىڭ ھەم دۇنيا ۋە ئاخىرىتىمىز ئۈچۈن ئەڭ ئۆزىمىزنى ساغلام تۇتىدىغان، خاتا كېتىشتىن مۇھاپىزە قىلىدىغان بىر يۆنتەم دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن مەسىلىلەردە ئۆلىما بىرلىكىگە ئىشەنسە خەلقىمىز ۋە بۇ جەھەتتىن ھەمكارلاشسا بىزنىڭ بىلەن، ئىنشائاللا، دىنىي مەسىلىلەردىكى ئىختىلاپلارنى، دىنىي جەھەتتىكى مەسىلىلىرىمىزنى ئىنشائاللا ھەل قىلىپ كېتىمىز دەپ قارايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت. مەن دە رەھمەت ئېيتىمەن. خىزمىتىڭلارغا مۇۋەپپەقىيەت تىلەيمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئىنشائاللا، بۇ ھەم ئۆلىمانىڭ، ھەم ئۇيغۇر خەلقىنىڭ خەلققە ئېچىلغان بىر ياخشى بىر تەشۋىقات مەركىزى بولغۇسى. رەھمەت. ئىنشائاللا، رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈشلەر، شۇنداق قىلىپ ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاياغلىشىدۇ. بۇ ئېكراندىن يەنە سىلەرگە بىر خوش خەۋەر بىلەن پروگراممىنى ئاخىرلاشتۇرىمىز. ئىنشائاللا، دوكتور بىلەن، ھۆرمەتلىك دوكتور بىلەن بۇندىن كېيىن ھەر چارشەنبە كۈنى شەرىئەت ۋە ھايات ئىسمىدا بىر پروگرامما باشلايمىز. سىلەردىن كەلگەن ھەر قايسى چۈشىنەلمىگەن مەسىلىلەرنى سورىساڭلار، بىزگە ئەۋەتسەڭلار، بىز ئىنشائاللا بۇ ئېكراندىن قولىمىزدىن كەلگەنچە جاۋاب بېرىپ، خەلقىمىزنى يەنە مەنىۋى جەھەتتىن ئوزۇقلاندۇرۇشقا داۋام قىلىمىز. يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.